سوم. استفاده کهروچه انا پیش نمیره باش چه نمیره نه از این چیزا سبودیا نه بانکان عباد اما دانه وقتی که شمسیاره من تو رو دارم چطک ستارم تاکی میاد بالا اسم مردم شل میشه آفتاب نصار تکان که کی را کنزد سلواتی با خانه اس
برچین کن سلام برچین میره والچین آقا جان باقالا بریم 2 کیلو 25 تومن. آقا جان 2 کیلو 25 تومن باقالای. آقا جان 2 کیلو 25 تومن. bu gece güzel böyle Cevabı yok ya.